مان خوشيء ۾ ويس، اتي وڃي مون کي ڏاچيون، مينهون، مينهن معاف ڪجي مينهن وات مان اچي ويو، ڍڳيون، ٻڪريون، هي وڳا وڃي واڙي ۾ ڦٽي ڪيون، چي هاڻي انهن کي چار به، انهن جي خدمت چاڪري ڪر، اها به ڇا اٿئي. تون اتي وڃي مال چاريو. سڄڻ منهنجو آيو آيو ٿيو رب مون تي راضي ڍولڻ منهنجو آيو آيو ٿيو رب مون تي راضي هليا مان صدقو وڃان هليا هليا هيڏي ته ڏس ڪير اچي ويو آ. اچو اچي ويو بسم الله آيون ادي کي بسم پهرين پئي مليس پهرين پئي مليس. بسم الله بسم الله صحيح آ صحيح آ خير آ خير آ. هٿ خالي آهن سامان بامان. ٻاهر رڪشي واري سان. او چريا وڃي رڪشي واري کي ڏئي اچ پيسا به کليل ڏئي چيس هن وٽ ريال آهن هن وٽ پاڪستاني پيسا ڪاٿي هوندا جيستاڻي چينج ڪرايون تون وڃي هلي ڪرايو ڏئي اچ ٿيلهو به کڻي اچ ها ٿيلهي وڃ. ۾ پيو هوندو مال ٿيلهي ها ۾. ها ٿيلهي ۾ ڀڄ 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 ٿيلهي مان سامان کڻي آ. خيال سان خوشيء ۾ الائي ترڪي نه پوندو. ٻيو سڀ خير آ. بلڪل خوش آن. خير آ. تو وٽ پهتو آهيان ته هاڻي ته صفا خير آ. ها نه. اڃا هونء ٿورو گهٽ خير هو. هتي پهچڻ کان پوء هاڻي مون کي اها پڪ آ ته خير ئي خير. سفر ۾ ڪجهه کاڌي پيتي سهي مان صدقو وڃائي. نه نه مان سفر ۾ ناهيان کائيندو. نه کائيندو آن؟ نه نه جهاز آ ته ان ۾ وري پوء ڦرڻي ٿي ٿئي دماغ کي چڱو ڦرڻي. ٿيو چڱو ٿيو نه کاڌي پوي پيٽ ۾ وڪڙ ڪاڏي وڃي آ اتي. جهاز ۾ ڪاڪوس به ڪونهي ڪو. نه ني ها نه نه صفا. ها. ها. بس هاڻي اچي ڇورو ته اهو ڪرايو ڏئي چي هن کي. هونء تون ته خوش آهين نه؟ مان خوش آهيان، وڏو انتظار ڪندي هيس، روز ويهي جهاز ڏسندي هيس، ايندا ها ويندا ها، مان چيو جاڙل الائي ڪهڙي جهاز ۾، پوء ويهي ڪلام چوندي هيس، او منهنجو جاڙل جهاز ۾، هو جمالو منهنجو کٽي آيو خير سان، هو جمالو منهنجو جمالو جاڙل سان، هو جمالو جاڙل، جي ڏي منهنجي ته خبر. سڦوران. گهڻو مال ڪمائي. بس مال، مال جو پڇ ئي نه. رڳي مال ئي مال هو. وڳ ها وڳ مال جا. وڳ؟ ڇا جا وڳ ها؟ مان ته چوان پئي ته تون خير سان آيو آن ته سڀاڻي مٺو ديڳڙو ورهايان، ڪي خوشيون ڪيان. ڇا جا وڳ هيا؟ مال جا وڳ. ٻڪريون هون ته ائين ئي ٻه ٽي ٻه ٽي سو ٻڪريون هون. ڏاچيون هون ته ائين ئي يارهن يارهن ٻارهن ٻارهن سو ڏاچيون هون. رڳي وڳ ئي وڳ ها. پوء مال اتي وتوئي ته ڪاٿيون ڇو ناهي پنهنجي گهر؟ اڙي منهنجو ڪٿي هو مال، مون کي جيڪو وٺي ويو هو مار خدا جي پيس. ها. مون کي چيائين اتي توکي مان رکندس چونڪيدار ڪري. ها. تون در تي بيهجانء توکي مهيني ۾ اسان 2000 ريال پاڪستاني ڏينداسين. مون چيو دماغ خراب اٿئي ڇا؟ پاڪستاني 2000 ريال؟ اهو ته مان هتي پندرهن 20 ڪمائي ويندو آهيان. چي نه هتان جا 2000 حساب لڳائيندين ته گهنج ٿي ويندئي. مان خوشيء ۾ ويس، اتي وڃي مون کي ڏاچيون، مينهون، مينهن معاف ڪجي مينهن وات مان اچي ويو، ڍڳيون، ڏاچيون، ٻڪريون، هي وڳا وڃي واڙي ۾ ڦٽي ڪيون، چي هاڻي انهن کي چار به، انهن جي خدمت چاڪري ڪر، اها به ڇا اٿئي. تون اتي وڃي مال چاريو. بس قسمت جنهن جي ڦٽل هوندي آهي، ڀلي گهوڙي تي هجي، ڪتو اتي به کائيندس. بس منهنجي اهڙي ڦٽل هئي، مان جيڪي ڏوڪڙ هتون خرچ ڪري ويس، منهنجا ڄڻ ضايع ٿي ويا. پوء اهو ويو ڪاڏي؟ ان کي وٺين ها نه ڳچيء کان. لڀي ته وٺانس نه. ڪاڏي هليو ويو؟ بس چئي ته ڪمرو اٿئي، ان ڪمري ۾ کاڌي پيتي جو مال اٿئي. فرج کوليم، ڪجهه کائڻ پيئڻ جو سامان هيو، بس کائيندو هوس، وري بس ڪري مال چاريندو هوس، وري کائيندو هوس، بس ائين 15 20 ڏينهن گذرندا، وري هڪڙو ڏينهن ايندو هو. هتي ڪڏهن تون مال چاريو ته تون اتي مال پيو چاريندو وتين. مجبور ماڻهو ڀلا ڇا ڪندو؟ هي مان اتي مجبور ٿي ويس نه. هتئون ماڻهو شوقين چون ٿا اسان وڃون سعودي ڪمايون. اها خبر اتي وڃڻ کان پوء پوء ڪو ٿي. فون ڪرين ها، ڪو رابطو ڪرين ها ته مان ڪنهن کي به چورايان ها. اتي تنهنجا وڏا واسطا آهن نه. اتان جي بادشاهه سان تون ڪوڏي ڪوڏي کيڏندي. اخلاق ٺپ ڪونهي. اڙي باهه لڳئي سر کي، اخلاق مان کي ڪونهي. هو اتي آهي جو ڇوڪرو اسان جو. ڪهڙو؟ ها اهو ڇوڪرو توثيق. توثيق اوڏهين آ. شاهزيب اوڏهين آ نه ها. ابا اهو ڇا ڪري ها چي. اهو ڪا ڪرئي ها نه تنهنجي مدد هيلپ چوان اسان ته هن کي ڪاٿي پاڻ سان هيلپريء ۾ کڻون جا اٺ چارين ۽ ڏاچون چارين. پوء وري اهو اچي ها ته وري چون ها اڌو اڌ ڪيو. اٺ تون چار، ٻڪريون هي چاري وري اهو غريب ڦاسي وڃي ها. اتي چارين پيو مال. هت نڀاڳا چوندي مان پنهنجي مينهن کي پاڻي پياريان ته چوندين ته مان ان مينهن کي چاريندم کير جو لوٽو رات جو پيئندين. بس جيڪي ماڻهو هتي پنهنجي گهر ۾ صحيح ڪم نٿا ڪن نه اهي سعودي ۾ جيڪو ذليل ٿا ٿين اها وري جڏهن اتي وڃن ٿا پوء ٿي خبر پئي. مان دوستن کي گذارش ٿو ڪيان پليز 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 جڏهن ادي به ادي جي. هي ته ادو ڪار ۾ ته ڪونه آيو آ چمچمي آيو آ ۽ سامان وامان به ڪجهه ڪونه هيو. ڪجهه ڪونه هو. ڪجهه ڪونه. ڪرايو تون ڏنس. ڪرايو به مان کيسي مون ڏنو آ. ڪاٿي آهن پئسا؟ ڪاٿي آ مال ڪڍ نه. ڪهڙا پئسا؟ اتي جو نوڪريون پيو ڪرين. اتي مان مال پيو چاريان انهي آسري ۾ ڇهه ٻارهن مهينا گذرن ته مالڪ کان پئسا وٺان. مالڪ آيو ئي ڪونه، بک پيو مران، مال ڇڏي وٺي ڀڳس. پوء وري اهي ڇڙتا ٻڙتا هنن جا پوليس وارا انهن کي ڇڙتو چوندا آهن، اهي ڦري آيا چي پڪڙيائون، چيائون هو ڏيکار، ويزا ڏيکار، ڪارڊ ڏيکار فلاڻو، هاڻي سڀ ان وٽ آهي نه ڪفيل وٽ. پوء ڇا جي لاء موٽين بوا پوئي، مان سون کپايا، مان مال کپايو، مينهون کپايم، بابي کان پئسا وتم اتارا، توکي سعوديء موڪليم ته وڃي ڪنهن ڪم سان لڳ، اتي به جيڪو آهي توکي وٺي ويا اهي ڇڙتا. ڇڙتن وڃي لاڪپ ۾ هنيو. چي هاڻي لوڙ مانيء ڊڳڙي تي اتي ئي. پوء يڪو لاڪپ ۾ هوس، مان انهيء آسري ۾ هوس، مولا اسان جي جان ڇڏا، جان ڇڏا. بس پوء الائي ڪيئن خيال اچي ويو، چي هاڻي هن جي سزا پوري ٿي آ، واپس موڪليو. مان ٻارڙو آن ته هي بال هٿ ۾ کنيون آيو آن. هي به مون شرم نٿو اچئي. هي به مون ڪونه ورتو آ. باقي ايئرپورٽ تي الائي ڪنهن جو ڪري پيو کنيم، مون چيو ڀلا ٻيو ڪجهه ناهي پر زال کي تحفو ڏيندس، اچي تون هن سان ڀلا کيڏ ڇا جو. جو تحفو منهنجو اندر سڄي ساڙي، جيڪا پٽ سٽ ڪئي، پنس نه ڪئي، هاڻي مان انهن کي منهن ڪاٿي ڏيندس، واڻي کان ورتم 50,000، ڇهه مهينا منهنجو ڀاء اتي لوڙيئي پيو گروي هو ڄڻ دڪان تي، اهي مسين 50,000 هن لاٿو آ، هي به گوهيرو جنهن تاريخ تي نه وڃي اهو ڪٽي وٺيس پيو. مون ته اهو سوچيو ته مان ڪمائيندس ريال هوندا، ريال جڏهن پاڪستاني پئسن ۾ چينج ٿيندا ته هتي هي لکين ٿي ويندا، مون کي اها ڪهڙي خبر ته. ڪهڙي خبر تون ته منهنجي منهن تي گهميو نه، مان کي عقل اچي ها ته جيڪو هت نٿو ڪوڙهه ڪمائي ته اهو سعوديء ۾ ڇا ڪمائيندو، ڇا ڪمائيندو، هت ڪنهن بٺي تي هاڻي بيهارينديمانء، گڏهه ڪري وهائينديمانء جي تو تي سران ڍوئن نڀاڳا سران ڍوئن توتي بس اندر ته ڇڄي منهنجو ساڙي پهريون چيم ته جيڪو آهي هن جي لاء هيئن ڪندس هيئن ڪندس منهنجو مڙس ٽن سالن کان پوء اچي ٿو ٽن سالن کان پوء به پڪڙ ۾ اچي ويو چوائي ٿي گيلي ڪڍيس گهر مان ڪڍيس چوائي ٿي ادا. مان ڇو ڀاء تنهنجو هاڻ ڪيئن ڪڍانس مان چيو ڀلا ويٺو هجي ڇا آهي ڀلا. انهيء کي ڪڍي منهنجي ڀاء کي. تو چيو نه ڪڍيس گهران. اهو توکي گيلي ڪڍندو ها. نه مان کي ڪڍي. منهنجي گهر ۾ ويهي منهنجو سالو مون کي گهر مان ڪڍندو؟ ائين ئي دون ڀڃي وجهانس. ڇو نه ڪڍندو؟ جهڙي مهل به پئسا ڏنامانء ته ادي جي جاء هئي نه، ادي جاء ڏني نه گروي. مان ته مجبور آهيان يار، مون کي گهڻو نه ڳالهاء، مون کي الائي تڪليف ٿي ٿئي هاڻي. توکي تڪليف ٿي ٿئي، جيڪا مان کي تڪليف ٿي آهي ۽ جيڪي مان سور سٺا ته مون تي پورهيا ڪري اڌ مانيء جو کائيندي هيس، بکا ڪڍيون اٿم ته ايندو سعوديء کان منهنجو لاڏلو مڙس. پر هڪڙي ڳالهه. ٽي سال واڻي وٽ مان ائين سمجهه گروي هيم. لوڙيو آ. ائين سمجهه ته منهنجو تجربو ٿي ويو. جيڪي جيڪي ماڻهو گهر ويهي رڳي دانهون ڪندا آهن نه، هتي گهر ۾ ڪک ڀڃي ٻيڻو نه ٿا ڪن، اهي معتبر اچي سعودي ڪمائڻ ٿا وڃن ۽ اتي انهن سان اهو اشر آهي جيڪو مون سان هيو، ڏاچون چاري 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 چي ڪا ڏاچي هيئن ڀڳي وڃي، ڪا هيئن ڀڳي وڃي. منٿون پيو ڪيان ته او مائي ڏاچي، واپس اچ پنهنجي وڳ سان گڏ بيهه. ايڏي ڏاچي مان ايترو آنٺي جيترو، بس مان سمجهان پيو ته بشري ڪندوسان ته وڙهي پوندي. هل باهه ڄائين ته مون ڌپ کڻي ٿي وڃي، ڏاچيء جي ڍونڍ لڳو پيو آهيان. مان چوان ته سفر جو ٿڪ لاهي ڏس ته ڏاچين جي ڌپ کڻي ٿي وڃيس. او ڏاچي ڪا خراب آ ڇا چري ۽ ڇا حلال آ. ڏاچي ته حلال آ پر تو ۾ ته ڌپ ٿي وئي آ نه نڪر چوانء ٿي هل هاڻي هل. هاڻي ائين ڪر تون سرف ۽ صابڻ ٻئي کار ۾ چاڙهه پوء اڌ ڪلاڪ مون کي ٽين ۾ وجهي ڌو. ها ڌوئانء ٿي پري ٿي هنڌ ڌوتل آ هنڌ خراب ڪري ڇڏي اٿ اتي مان سمهندي آن اٿ هيٺ سمهان هن کي هيٺ هٿ وڇائي ڏي ته ٿڪ پٽي ڪڍيس گهليس ڪڍيس چوانء ٿي هل نڪر ڇا جو تون منهنجو گهر جو ڀاتي آن مان کي اهڙو ڀاتي نٿو کپي نڪر چوانء ٿي نڪر. هتي به عزت ڪانهي هتي به عزت ڪانهي ان کان ته بهتر آ ته ماڻهو وڃي ٻيو ٻيو ڪو مان هليو ويندس گهر ڇڏي. هل هل چوانء ٿي هل هل وڃي ڪنهن رهه وڃي ڪنهن درگاهه تي باهه لڳائي سر کي ڪيڏا قرض کنياسي ڪيڏيون محنتا ڪيونسي ها. واڻي وٽ لوڙي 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 منهنجي بي واڻيو نٿو وسري. توکو ماڻيو نٿو وسري باهه لڳئي ڪاسر قرض ڀريا اٿئي ڪري ها وڃ ڏسيس در بند ڪري آ ها نڪتو چڱو وڃي پنهنجن مٽن مالڪن ڏي جن ڄڻي منهنجي مٿي ۾ هنيو مٿي ۾ هنيو منهنجو نڀاڳو سعوديء ويندو ڪمائيندو.